بہت شکریہ جی پروفیسر صاحب، جزاک اللہ. مزس خواتین و آزاد، جس حد تک شاعری کا تعلق ہے، یقیناً پروفیسر سراج صاحب نے جڑی گل کیتی ہے اسی گل اگے ودھاندے ہوئے، شعرا کرام جڑے کہ سفر شاعری جڑا ہوندا ہے، جس دے کار وہ مختلف سلوک دی منازل درجہ بدرجہ طے پہ کر دے ہوندے، تو یقیناً ایک معیار تے ایک جگہ ایک منزل وہ بھی آندی ہے کہ جس جگہ دے اتے شاعر نو شاید احساس ہوندا ہوئے کہ اس وقت دا جتنا بھی کلام ہے اس کلام دکار اس ہی تخلیق یقیناً ایک اجی مرکزی حیثیت اختیار کر چکی ہے کہ جس کے بعد اس صنف دے دیگر افراد یقیناً اس شاید اتے مجبور ہوں کہ اس دی اس تخلیق کی طرف دیکھوں. اس دا ایک اظہار اگر حضرت علامہ علیہ الرحمہ اس طریقے نال کر دین کہ اقبال بھی اقبال سے آگاہ نہیں ہے، اقبال بھی اقبال سے آگاہ نہیں ہے، کچھ اس میں تمسخر نہیں واللہ نہیں ہے. تو حضرت امیر کہنے جانے کا نہیں شور سخن کا میرے ہرگز، جانے کا نہیں شور سخن کا میرے ہرگز، تا حشر جہاں میں میرا دیوان رہے گا. تو جس وقت تخلیق دی اے منازل طے کرنے والے احباب درجہ بدرجہ انہیں تمام مدارس ود ہوئے اگے جانن تو یقیناً انہیں دا احساس زیادہ پختہ تر ہوندا ہوئے. آج جی اس شعری نشست دا اختتام ہوندا ہوئے تو میں جتنے بھی احباب ساڑے سٹیج تشریف رکھ دین یا خواتین و آزاد جڑے ہال دے کر موجود ہیں، اسی انہوں نے انتہائی ممنون ہاں کہ انہوں نے انتہائی صبر و تحمل دے نال ساری اس شاعری دی اس نشست نو اس دے کر بیٹھے تھے اس نو سنا نے. بہت بہت شکریہ جی.